gudoomiye waa maasan tahay kan anaa xaq walo magaciga laga yeeriyey maleen dhariga mm saaxiibkay wuxuu sheegay dadku waa siman yihiin ilaahay xaggiisaan ka simannahay waa sax laakiin siyaasadda waa nalagu dulmiya annaga tusaale yaraan ku siinaa fadhigan golaha aan ku fadhino 31 xildhibaan aan ku nahay adigana 61 aa ku tahay marka dadka .5ka ee la dulmiyey haddana ha ku sii maxay aheyto inaa inta soo istaagto hasii dhihin waa u simannahay siyaasadda tan xigto saaxiibka mm hadday waa ka wada hadalna waa sax laakiin annaga .5ka meesha looga baxayane qayb kama ahayn heshiiskii madasha ee madaxweyne maamul goboleedyada iyo dowladda dhexe ee galeenne qof .5 oo nagu matalayay ama heshiiskaas qayb ka ahaa meel .5ka lagu baabiinayna ma jirin marka sidaas darteed dadka in loo caddeeyaa muhiim ah dulmiga meesha ka jira waa maasantii mahadsan xildhibaan sacdiye gudoomiye sacdiye بسم الله السلام عليكم رمضان المبارك ما وين سلام يا إلهي رمضان كان من خير قبل نبض إلهي أنو قد يقو أنا إن أنا مقعيد حل دبان نضع أنا أقوي يا رمجي علي سببته وقتك بطه غفر ببونت غفر البسيق هذا يعني laakiin jeega igama daba qaadanaya ani inaan ku dulmanahay 31ga ma qabo minority-ga 31 inay qaataan aad bay xaq ugu tahay adduunkana majority minority baa kala jira laakiin xildhibaan baa intuu soo istaagay wuxuu yiri federaal matalaya state dad minority ay degan yihiin matalaya intuu soo istaagay wuxuu yiri yaa la dhahaa beelaha laga tirada badan yahay runtii taasaa ceeb ah oo gaf ah oo khalad ah sababtoo ah annaga proud ku ah oo ku faraxsan inaan minority ahay haddaa fiiris minority-ga gurigiina xataa minority majority ku kala nahay aniga waxaa jirta gabar walaashayaal ah u daayay 10 cunug dhashay ana 4 cunug baan leeyahay halkaasaa minority majority kala nahay marka qofku horta inuu happy ku noqdo wuxuu yahay waa wax fiican laakiin anigu mar walba waxaan ka doodaa إن الله يقدر من حقي أن لها وحن ربا مركا ددك مينورتيغا انتي هايستان أو عرتكو سوقاتين وحن أمسان هاي إني تا إن حقا لكن أدونك ولالكي مهدي قوليد وان آدو دغيستو دوديس أجعل هاي أيا وحو كاد لي وحن حلبان دي سنة ردو أيسو سوقا دنو ددك بركا عياشا نعم وحو أهل لاي ددكاس waxa ogtiin qof kasto soo istaago cilmi kasta leh oo diin kasta haysta dadka aan dadku u doodin looma hadlo inta badan qof kasta ama madaxweyne gobol buu iska dhisaya ama reerka uu ka soo jeedo iska dhisaya hebel baa maanta hal lagu dhaho ku dhahaya laakiin dadka aan dadka u doodi karin ama dadka u matalin dadku kama hadlaan marka anigu waxaan meesha u soo istaagay runtii dadka minority-ga hal baan rabaa maanta inaan idin sheego NCC سومالي مدحوين حسن شيخ عكوفة يا 4.5 قبيل بونا متلا لكن سومالي ونبا دورتي هاتوس 4.5 كود انو كوحيغان كي سالر هيرهان لها قدوم يا آدم بدوبا يسكر هير نقول لها يين آنيقا عدك لله الله هورتو وإنا ان آمنو او سومالي يعالكا انتو كود جسنو انو انا انو قبيلات نحي انا هورتو آمنو او اينو اسكو دلمن انو امتا مرر بكدودو marka ina u soo laabto qodobkan hadda laga doodayay oo ah dastuurkan gacanta ku soo qaatay qodobka 72 wuxuu cadeynayaa uu leeyahay 54 sanatar in ay matalaan 18 gobol iyo Soomaaliya oo dhan beelaha xildhibaanada
فيري تستور كيبا خلدن وان عدالة هين كنتن إيا أفر تحل دمان إسان ترهضا وحي كوفا ديان بادل مركة قدون كوحا لايا محاكا صحي دون تان محاكا سمين إسان سيكو سلين إسان سنة ترهضا أغوب بادن استيت كيكي كسو جيدان وليغين كمفل إنو إلا إقراشن حل دمان باني كوشينا كوي يتبنك سنة ترهو نغي ماذا لبدي سنة تربا لبدي حل دمان أو ماشا فرديا وحي لايا حل سنة تر لكن أنا شن حل دبانا أيوسو قري كرين مدحوينة حتى تشوغا كي كسو ري كي كسو حيق دونا إنو أنا 0.5 وبيلا هل لغا تريد بدايا آميسان إنو يقره مركا مدول با إنتو سو يستاغا وحو اللي يهي حقوق دا صوماليا چون هلتر با وحو يري هبل فرايس با وحو يري أذيغا أما الدين صوماليا أكو دقنو آيات قرآن إيا حديث بخاري إيا مسلم صوت هذا أكو دقن أما ودمدا عاد شرعية هذا كشيء كينيسي ماينورتو وحي ليهن حقوق وقونية أو على تابن أنا هذا من يابلسان كيما هذا إلى هان تا أفانسان على مدى أور حيسان ماينورتا هان بيكو قاتا قبر مسكين وقحوتي الشر تكتبها إن إلا ديرتا هاي أو ماتيرتين أي كتما دي وما إيش سوق هذا الكرسي إن قبر مسكين تا مدوتا يكو قاتا مركا أنا وحاربا موشيبا قرني قدقنا واوسو قدبني أني NCC وحوجل وعي أو مدحوينها يا مدحوين كريجانك يا رئيس الوزراء أو فدي قدومية وبالكل حوجل وعي كل ماينورت بع لبا مدحوينها يقول يو يا رواي أو نمن كواوين أفرت وقت هذا نعجبنا سو ما له وح عيب كواه إنا أنت شنت لحدي نرى ماشة فدي ناقين صادح فريسته ما أمي سنة مرك قار قد حتى ملها لقش لقرية هديو سير لقرية هديو قدية لقرية أنا وأهديو فدي لها مدة مركو فدي شرعي سبنا كاسا لودي كشري صوت وانين مرك دول مي دول مركي يا قبة يا ماينورتي يا ولد دول من هذا نمرك أما أدون ككاه الله إن أما مالها كتشوفنا نور بقول حساب هذا يا آية ولا ده ضعوك بدل وحنا كتب أنا يا قف مسكينة ورسول مالي أنا إن ليجب بدني هاي أنا قرصت أنا براوت كوا أرنتي أشكت لكن إنا حق مركز سجاش بقول أي تاي سجاش قادت يد أيها أقول هاي أو طبعا كيجا أما هل كيجا بناك دكتور مركا ماشة لن وحنوسو يستعجي قاضب كتدابات يلا با إنه سنقن minority rights كيس إنا قرطان هديك هدا موشين إذا كان يا لا إذا منا أنصحنا يا وح الله لا يا وجدوك لا بدا محل ده قلة منا لا إذا أنصحن دهنا حقا إليهن ما ينور تقول ملكو قرا أما صدر يكوع قد هتاع نات نبى وح لا يا إنتو مل سو استعجو يا تري يا يروى لقى ترب ذيها وروى لقى ترب ذيها لكن وح كوع قلة هاي ما شارت رولس أنا وح قلة ما ينور ترهس كيسين أقرتان هذه يوم ما سنتي سلام عليكم حلوان كوشي